مرچی منی برات پاتیا دے دات کے۔ کوئی بھی سمجھ دا میں اندات کو نشتے۔ عوامی مردمے نا؟ عوامی مردمے، پہچان ہے، یک پہچان گیلو انقلاب۔ مزن خوبی اے دی ہستن۔ کسان برو، چک مزن کسان، کلاں یک اے عمر تا دے کھڑو بی خوش مزاجی آنگو بانگ اصل شے دے ہمیشہ۔ اخلاق۔ اصل شے ہمیشہ گیلو ہے، کٹے دے ہمیشہ یا۔ السلام علیکم، شمارا سما ہے کہ میر عاصم کرد گیلو صاحب یک وتی شخصیت ہے، آئیا کچی تا چے کار کتا یا نہ کتا، اشی باریا ما پول کنوں دلی جان جتوئی صاحب ءَ چے۔ بہرحال، ہزار اختلافات ودی ہندن۔ گیلو صاحب ءِ کارکردگی چکا کس ءَ شک مبے۔ سر، تئی مہربانی، وقت داتا ہے۔ میر عاصم کرد گیلو صاحب یک ودی شخصیت ہے سر۔ جی۔ تہ اشی باریا ما یک داستانے یا شعر شاعری پیش کنیں۔ ادا گیلو مرد مزارے، براں آباد کنتے کسن، ایشی سوچ و بچارے۔ گیلو یک غریب پرستیں کسن معتبرے، اور گیلو ءِ کسن معتبریا ما ہچیں شک بیان نہ کنان۔ گیلو کسن غیر آبادیں ڈغاراں دے آباد کنوخیں شخصے۔ گیلو ءَ را ما ہچ نہ گوشاں کہ یتیماں پالوخیں شخصے، غریباں آباد کنوخیں شخصے، بے نوکریاں نوکری دیوخیں شخصے۔ مخانت گیلو پچارا خوار بی پہ زندان۔ گیلو مرد مزارے، گیلو کسن اشارہ پہچانے، ما کسن گیلو ءِ یاران۔ سر، گیلا صاحب، واقعی حقیقت ما آئیا سن شارگل دے آباد کتگاں، تو اگر آئیا شخصیت باری ما توارا کنوں دے، ایشی ما ہچ شک نہ۔ موجودہ دور ما گیلو صاحب تو ترا سما ہے، انچو کارا کنت ظاہری نہ کنت۔ جی۔ ملکوت لوٹی ظاہری کاراں۔ ہاں، سخی مردمے بھائی، آں گمنام کارا نہ کنت۔ گیلو، گیلو ہے۔ ہاں۔ گیلو مٹ نبید کس۔ سر، نی مرچی بانگا چیئے شخص گوشگیں کہ گیلو صاحب مئے کارا نہ کنگا انت۔ آ گیلو صاحب چیئے پہ الزام جنگا انت؟ گیلو اے خاطر الزام جنگا انت کہ آ وت بے وساں سجورو نی گیلو صاحب ات کہ تنگ کنے تئی کارے نبی آں تو گیلو صاحب پچارا دے مخن نے۔ ہاں۔ ترا سیر دیغ دے گیلو ان، ترا نوکری دیغ دے گیلو ان، ترا ہر شے دیغ دے گیلو ان، تنی کے کائے کہ کورے ارے کہ روڈے پاس کنا نے ہما مدنے شے گیلو کی ترا نوکری دیغا روزی وارے سرا کنا یک ووٹے پر۔ دومی نہ تو گیلو قومی ہے، نہ تو گیلو پہ سر، مدنے۔ ترا ہمیں تے سمائے کہ مئے کچی ہما یا وخت یا نہ روڈ یا اسپتال ہچ دے نہ۔ ہاں۔ اے کہ است کچی عمل خود چمنی بدیں شہرات کی یک پہچانے ٹائر دیں۔ ہاں۔ گر تو گیلا خلاف توار کن سر۔ اے غلط فہمی ہے سر، اے غلط فہمی۔ گیلا یک نریں شخصے۔ گیلا ہمارا ہر شے ہر تو داتا ہے۔ اولا یک چیئرمینی دفتر ہے۔ پورا تے کسے نے ڈسٹرکٹ کچھی امان۔ نینگند ہر لوگا جی یک معتبرے کھڑو بیغن۔ گیلو ہمارا ہر شے داتا ہے۔ گیلو مثال ہمیں رنگن نے۔ گیلو ہمارا پہچان داتا ہے۔ گیلو مثال مارا پہچان داتا ہے۔ اولا کہنے سیوی مخلوق قصہ کنا خالی میلہ جرا کو داتش۔ اور میں دی سیم ہمیں قصہ آتن۔ ہاں۔ رندلی اچ بیا سنیا، سنیا اچ بیا رندلی بران دا بس قصہ ہمیں رنگت۔ نی تو خانہ بر روڈ پکا، تی شے پچا، پکا ہر شے ترا داتی۔ دومی گیلو پر تا چون کن۔ برے انداز تے یہاں تو لگے نہ چری ہمودا روڈ پکا ہے۔ زبردست۔ دومی منا گیلو چیئے دات؟ گیلو ہمارا پہچان دات، پورا بلوچستان ہم گیلو مئے پہچان ہے۔ دومی انگن کیا پہچان دات؟ سر، گیلا صاحب یک مزن خوبی اے دی ہستن۔ کسان برو، چک مزن کسان، کلاں یک اے عمر تا دے کھڑو بی خوش مزاجی آنگو بانکر کن ترائی کن۔ اصل شے دے ہمیشہ۔ اخلاق۔ اصل شے ہمیشہ گیلو ہے، کٹے دے ہمیشہ یا۔ کس ترا انتظار دے نہ خنانی بھئی، ہم گوانک جنت کہ بابا بیا۔ اے من معمولی شخصیت ہے، مرچی میں برات پاتیا دے دات کے۔ کوئی بھی سمجھ دا میں اندات کو نشتے۔ عوامی مردمے نا؟ عوامی مردمے، پہچان ہے، یک پہچان، گیلو انقلابے سر۔ انقلابے۔ گیلو انچو مردمے کہ سر دنیا پہ جیے گئے۔ اچ پوا نہ جیے گئے۔ تو منا پیداری چلو ٹھیک ہے، میں چار بنگلہ چلاوا گیلو اچے کو پروا۔ تو ہمیں توار ہے نا سر۔ تو نہیں گندا ہے نا، کچی روڈاں گے۔ بعض ملک الزام آ جانے کہ گیلو صاحب مئے کارا نہ کھانا بابا۔ چے کارا شما ابا میں جند لاہور جی تا کن چکن نوکری داتی دنیا بل۔ جتوئی تہ مزنیں قومے، 38 ٹکر ایں، آن من نہ گوشان، دف مئی نہ گری، مرا مئی جند لاہور زی تا چکر کارکردگی ایندی، ہما آند گند نے، ہما آند چم مردم چم نشاندہی کن گیندے، ہما گیلو اچے کو دے، گارے مردم دے مارتا گیلو صاحبا۔ سر، گیلو صاحبا انچنے مردمے کہ ہاں۔ آئیا مطلب خدا نہ خواستہ یا کس مریضے واسطہ برو تھی، یا کسے شادی مسئلہ ہے، یا کسے دومی سیمی مسئلہ ہے، فوراً وتی مردم دیما تک برائی مسئلہ حل کنت۔ سر، اے شے من گوان یک روچے من نشتی یدنی مچی بکالے اتک۔ ڈاڈرا سے بکالے اتک، خالی شناختی کارڈ چو شو کو پیدا سی گیلا صاحب، میں جو ہے نا رہائشی ڈاڈر کا ہوں، ڈسٹرکٹ بولان میرا ڈسٹرکٹ ہے، میں آیا ہوں، میرا مریض ہے، میرا بیوی بیمار ہے، سلنگ کمپلیکس میں۔ اس نے اسی ہما ٹائم زڑتو مرد مارا گوشتی سی، ایشی اگوں برا، ایشی ہرچی بل سے نما جمع کن، اور میں چمائی دے میں غیر مذہب۔ بکال، آئیا پہ گیلو کو دا کن، مسلمان تو ما بابا جتو گیلو پہچانو، جت گیلو میں پہچانے۔ دلی جان صاحب، یک توار دومی دے پولا کرا۔ اے ٹائما اگر ما تو نشتو، یک جوائیں توارے کنو۔ ایشی سکت بعض مردمان اعتراض بی کہ ایشاں چے مقصد ہے، چیا پہ گیلو صاحب تعریف کنگا، آن تئی چے پیغام تے؟ ادا من یان ہچ پیغام نہ دیاں، من یک شاعری ہم سران یک۔ بس من چے گوشاں ترا وا سمائن، اسکول کالج ڈگری ڈگری اور مدرسہ ڈگری ڈگری صاحب۔ اچھا۔ او بھی نے۔ بس کسے چی مدرسہ پڑھے تو دو ٹوک آوان جواب دے۔ او نے۔ بابا ما ہمیں گوشاں نے، 8 ڈگری اور 12 ڈگری اور فرق ہے سر۔ اچھا۔ شعور بیار ودی اندر، شے پیدا کنے، نندا کڑ بھی اگا، ہر شے پیدا کنے، دیما برے، نی میں مزن ڈسٹرکٹ ٹھہی دی، نی کوشش کنے، سبی تا بیا پہ، ما تا مودا جتو ہی رہو، میں تو جان پہچان سے، شمار تا دا کس، کسی نے یک سلنٹی کھڑو دے واہ منا دا۔ شما ودی پہچان ٹائم مار ڈسے، ما تا دی پہچان ٹائے دے۔ ہاں۔ میں تا آندا تے سمجھ لوگ ہیں۔ اے ہما مردم پیغام ہے کہ میں چکا اعتراض کرن۔ اعتراض کرن۔ نی بیا میدان آئر کبھی میں یار، اولا کسی معمولی گیلو ہے۔ نی کے ہی مزن تانا کایا نواب گل، کے ہی مزن سردار کائن، کے ہی مزن مزن برج کائن، اے دنی یک مردم نبی، اے ڈسٹرکٹ یک بھی دا کے ہی کائن۔ کہ آنی گھوڑانی رنگ چینج بھی، عجیب عجیب مردم بھی اولا تا گیلو اچ گلہ کنا، نی گندوں کہ تا کیا اچ گلہ کنے۔ ہاں۔ اولا سردار یار مودا اچ گلہ کنا، نی کیا اچ گلہ کنے۔ نی تا ودی انزیاں پارے، نی پکا گری ہے۔ بالکل۔ نی پکا گری ہے۔ منی یار میدان تا نی مانا کہے۔ ہاں۔ نی سما کبھی کہ کہے، کہے، نی ڈسٹرکٹ ہے، مزن ڈسٹرکٹ ہے، یک بھی دے۔ پہلا تو انشاءاللہ امید ہے کہ گیلا صاحب کٹی۔ ہاں۔ خدا نہ خواستہ زرت نہ کٹیں گے، دمی ہے کیا گئے۔ ہاں۔ گڑا کس نے ہمیشہ احساس بھی۔ احساس چے ما ایٹھے ما ترا سمائن، ما ایک برما کسن مزن نقصان ہے۔ گیلا صاحب باغ، سردار یار محمد صاحب باغ، او بھی دا اے کلا بمار نقصان ہے۔ اگر اے دو نیت کن تو مارا پس کس پجے دے نہیں آری۔ نوخ چہرہ زیری بیت۔ نوخ چہرہ نہیں بھائی، سدھا توارے نواب کسن مری صاحب، میں تے تعلقات آئیاں کو نہیں نے۔ ہاں۔ ما سجو روشا مندری جانا نا، منا تو گیلو پجے کاری نے، منا سردار یار محمد پجے کاری نے۔ ہاں۔ من کوشش کرنا اسی لوگ بات یار عزت دے، ما ہی رندا بروان۔ ہاں، برما ہچ نہیں، برما کسی میں لوگ مردم سونا ہے۔ اور برما ٹھئی دے ہچن، پو بھی دغائی۔ گوما شو دے شکن۔ بالکل۔ اور ما ایٹھے ما اسی مردم قدرا کنن۔ چاہے ہر کسے بھی۔ چاہے ہر کسے بھی آئی ارے ما کامیاب کنگ میں چکا فرض ہے۔ ما کسی بدی نہ لوٹن۔ پر ما بیز میں اسٹوڈنٹ لائف آ پر، میں نوخیں ورنا پر، میں نوخیں نوجوان پر، میں نوخیں مردم پر کارا کم، ما ہمائی چاہوں۔ زبردست۔ ہو، ما ہمائی چاہوں۔ چاہے سردار رندن بلام بیت، چاہے گیلو صاحب بلام بیت، کل پر ما قابل احترام بیان، وسار پجے بیان یار واقعی کی من وند کی یہ دری جانا بکارا میں لوکل ان کسن چیئے۔ بانگا ڈکھ تے من کار۔ آو بولان، ڈسٹرکٹ بولان میں لوکل ان۔ من کار ادا۔ گیلو دے میرے من ڈسٹرکٹ ایشن۔ ایشے سمجھا سائیں، ایشی دے ما میں آت کنو کوئی نسل بچی بھی۔ نی کے ہی لوکل کسن ٹھن چے اچے سبی اچے، کے ہی لوکل ٹھن چے بولانا۔ نوخے وارث نہیں پیدا بند میں یار۔ اولاد ما خاموش ہے ٹیلیفون کو لوکل لوگ آت کنا نی ڈرامہ آنگند نے۔ بالکل۔ وہ بھی دغا ہے۔ مہربانی دلی جان جتوئی صاحب مارا موجود ہے، آئیاں ودی تاثرات بیان کتا۔ یہ تاثرات ودی دل تا نواں بیارے کہ وقت سردار یار محمد رند صاحب آ گئے تو یا گیلا آ گئے۔ شکر کنے، آئندہ خدا نہ خواستہ ہنچنے چہرہ بے کہ پدا آئیں اے دوئینا پہ شما افسوس کنے۔ ناظرین، ہمیں خدمت شما خاطر سومر ہے اور دلی جان صاحب حاضر بھی۔ سومر خان اور دلی جان صاحب دا اجازت، اللہ نگہبان۔